سارے سلوات پڑھو حسین دی ذات تے مل کے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، اے مومنین کرام، اے بانیان دی طرفوں اعلان ہے کہ جیڑا مسافر اتھا رہوے اتھا رہائش دا انتظام بھی ہے، لنگر بھی ہے۔ کل مجلس انشاءاللہ ٹھیک 8 بجے شروع تھی ویسی، اے سارے مومنین جڑے مسافر ہیں اتھا رہ سکدے ہیں۔ سارے صلوات پڑھو حسین دی ذات تے مل گئے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، پھر بھی یک زبان ہو کے نعرہ حیدری۔ ظلم دیکھو جو بے عمل ہے، عقل دی نہ کوئی کتاب لکھ دے، علی دی دل وچ ولا نہیں رکھدا، ولا وی جنت دے خواب لکھ دے۔ نعرہ حیدری۔ ہن تیرے سامنے انتہائی واجب الاحترام ذاکر اہل بیت قاری القصائد، اے بہترین قصیدہ خوان ہیں، اے کچھی دے ذاکر ہیں، انہیں دا پہلا چاند سے حوصلہ افزائی کرے سو۔ قبلہ سید صغیر عباس شاہ صاحب آف کروڑ لالی سن، انہوں تو بعد ذاکر اہل بیت قاری القصائد قبلہ سید زیغم عباس شاہ آف دریا خان۔ آلہ عباد ذات تے اچھی آواز نال صلوات پڑھو جا، اللہم صلی علی محمد و آل محمد۔ کل مجلس دی ابتدا ٹھیک 8:30 بجے تلاوت حدیث قصہ نال مولانا گل جان بلانی صاحب کرے سن، اور کل دی نشست پڑھن والے ذاکرین سید زیغم عباس شاہ صاحب سویر نال ٹھیک 9 بجے پڑھ سن، اور انہاں بعد قاری القصائد ذاکر سید صغیر عباس شاہ صاحب جو ہن پڑھتے پنے کل پرسن وقت استاد محترم زوار بشیر حسین غمخار وہی کل پرسن، اور انہاں بعد شہن شاہ مصائب سید ذاکرین سید آن صابر شاہ صاحب بھی حلالے وہی کل پرسن، 12 تو 1 یا 1 تو 2 آن صابر شاہ صاحب انشاءاللہ لازمی پرسن، اور انہوں نے بعد قاری القصائد خان اظہر عباس بلوچ حافظ محمد علی کا پتر یا بھتیجہ غالباً وہی پڑھسی، اور انہوں نے بعد عرفان قیصر بخاری بابے خدا بادشاہ کا پتر وہی پڑھسی قصیدہ خان ذاکر بہترین، اور انہوں نے بعد کل دی نشست شامل حسین ذاکر چودھری عطا حسین مہاجر، انہوں کو انتظار منظور دی جاتے کتاب سے انتظار منظور نکاح نہیں ہونا، وقت آخر دے وچ شرافت عباس راکٹو سی اور جعفر جتوئی دے غالباً پابندی ہے پاوے کیا مسئلہ ہے مولا بہتری کرے سی انہوں دے نعمل بدل، کل اگر اج رات کوئی ذاکر تھی گیا تو کر گن سو نہ تے کل دی نشست یہ ذاکر حسین، اور سارے مومنین ٹائم نال تشریف گھنا سو، لنگر دا مقبول انتظام ہو سی انشاءاللہ سارے ذاکر کل دی نشست خطاب فرمے سن۔ آلے عباد ذات تے اچھی آواز نال صلوات پڑھو جا، بچوں کو عطا کرے
मिले वलो लायो न मोहम्मद हर एक जवां को अली अकबर सच गा दे माओ को सिखा सानिए बीबी कसलिका सफर किया मैं इंशाला इवें नौकरी दे जिमें हलाली नौकर सरदार की नौकरी दे सलवाद पढ़ो पाक अली पाक औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहि रजीतो बिल्लाह रब्बल वाब मोहम्मद नबियाल वबिल इस्लाम दीनल वबिल कुरान किताबल वबिल काबत किबलतन वबिअली वली व इमाम वबिल हसन वल हुसैन सलवात वाला
حق میرا سے ابھی ہاں سیدہ دل مجبوری دی وجہ تو او سجنوں دے کول پر چاون واسطے نہ سکے اے دکھ وقت مر ونجن والے دیوار اس قبر دی کندھا تک نہیں ہوندا کہ فلاں سجن میں قبر چاون واسطے نہیں آیا تے جڑے غریب دی حرمت تے تورو بنایا بیٹھے تے کہنا تے دا بڑا غریب ہے جن دے دکھے پاسے علی ماں دا وینا دے مومن اگر کربلا شام تے جنت بکیا پر چاون واسطے نہیں آ سکتا بے شک نہ اپنے گھر وچ بہ کے میں دے غریب بچڑے دی پھوڑی چا بچھا میں دکھے پاسے علی آ مکان چلن لگیا سا بسم اللہ میں غریب بچڑے ات کہنا دے دے بڑے لجبال بس رو پایا رونی آنکھ دیکھ کے غریباں دی غربت تاں بہن سن سان ہے جا جا ایا لول بارا چھوٹا جی ملا خانا تیرا مہمان تیرے آکی دعا پیا منگنا لبا میں مجلے سباد گھر ونجے بس دے ویڑے ونجے کھے پتران یا لان یا داڑیاں ونجے کھے سید آہا کے دعا کرنا اور دعا کریں دا رہنا بسم اللہ
घराले बन जंदरे वन खोले नीते दरवाजे वन लावे गाड़ी पहला कदम रखे तेरी आमत तेरी धी सर्द चादर जोड़े जड़ धियां दे क्यों बैठे हो शाम वाले पास मोह करके रो क्या क्या ले दे दे तेरे वडे साने नाप ता छतरी शारज मगदी गई है मेरी धी दा सर्द चादर वाह वाह क्या हाथ न मनो बाबा मैं नौकर लगत फाका मैं कोई थकदा पिया मेरी ते नौकरी जो ही है ये थोड़ी जी तबीयत मिला कोशिश करो सारे रलो मुकाने जिंदगी का कोई पता नहीं शाम वाले पास मुंह करके रो क्या क्या ले दे दे तेरे वडे साले अल्लाह आप तो छतरी शारण मंदी गई है मेरी दे दे सर्द चादर वाह वाह बिस्मिल्लाह छेवे मासूम ना फरमाल रोनिया की नाल जड़ी दुआ मंगी वे जल्दी कबूल होनी वे ना बाबा सही अल्लाह तेरे आकी पहली दुआ प्या मैना शाला ओ भिरा न मरे जे को रोवण वाले भेड़ न होवे ओ रोवण वाले आओ दूजी दुआ प्या मैना शाला ओ दिया न मरे जिन्ना दे पे के गरीब होवे त्रीजी दुआ प्या मैना शाला ओ भेड़ न मरे जाए भेड़ दा भिरा कह दो वे बुजुर्ग जवान और जड़ी भेण दा भिरा कह दो वे बहुओ के गुजर दे हो ना भेणी दी जड़ भेणी ने भिरा बैठे हो मिंबर दी कसम यार शाम को दरवाजे ते वन खड़ दिए रो के भिरा दे रा दोरे के आदे तजावल से जदा भेण दुनिया तो टुर वैसिया मैं नौकर लग दफा का चौथी दुआ अल्लाह गरीब के रामत करे सुल्तानों जा करीन बाबा मत भाई भट्टी मरोम को हर मिंबर ते दुआ मंगनो ने नो मेरा करीम अल्लाह शालाली को धियां न दितियाउनिया कै मोमिल पुछिया भट्टी साहब जी अल्लाह दी रहमत होंदी है इन दुआ क्यों मंगने हो रो के जवाब लिता ने किवें दुआ न मंगा पूरी कैनात देर कारी में कहना बेद पुत्र नहीं रुले जिवे अली दिया धियां रोलिए अल्लाह वली दी अली दी शाम चादे मैं को चादर ने मैं नमाजी दी बेड़ा लग मैं नौकर हाथ न बनो मैं नौकर लग दो फाक बिस्मिल्लाह मैं नौकर नौकर आ ठीक है मातम करण मैं नौकर लग दो फाक रो क्या ने लो मेरा करीम अल्लाह शालाली कुधियां न दित्यानियां कै मोमिन पूछा भट्टी साहब दी अल्लाह दी रहमत होनी इन दुआ क्यों मंगदे हो रो के जवाब तान किवें दुआ न मंगा पूरी कनात देर कारी में कह न बेद पुत्र नहीं रुले जिवे अली दिया धिया रोलिए अल्लाह वली दी अली दी शाम चा दे मैं को बुरका दे मैं नमाजी दी बेड़ा मेरिया पर्दा लार मावा बेना दिया सैयदा कहना पुत्रा कहना भिरा ते सही वन्या जो बाबा भट्टे दुआ क्यों मंगनो ना आया ओए सिला क्या ले ओ धी भावे सैयद दियो वे ते भावे उन्ती दिया धी भावे अमीर दियो वे ते भावे गरीब दिया धी भावे शिया दियो वे ते भावे सुनी दिया और डेरा गाली का ना ले ओ हर धी दिया त्राए हसरता और रोवना ले ओ दिया ने पहली असरा तो निये शाला पे किए द टाइम ते मिल पोवे दूजी असरा दिया नी ओन दिये शाला कफल पे का नसीब होवे त्रीजी अचरा दिया नी ओन दिये शाला कबार भिरा वाले शहर वाल बने किस्मा तली दिया दिया दी जलाई लटाए मोया तकूफे यतीम जला कफल लटाए मोया तपे के मुग गए जला कबार लटाए मोया ठारा भिरा वाले भेड़ा शाम ने बारो रोल के मर गई गुरबा सुने उसे नाते फिजा दी आवाज आंदी सजाद कोई कफल वास्ते कपड़ा दे तेरे फुफे को कफल पवावा इवें फटियो या बाग वदा क्या दे दादी फुफी को आके नाराज नती में मैं दादा गरीबा सैयदा दे घर मदीना वे आते को सोना कफल पवाइया वाह वाह नौकर नौकर अलग दफा
جڑے دھیاں دے پیو بیٹھو سیاں نا جھولی چا کے دعا پیا منگنا توڑے دھیاں دے پر دیو وینا علی اکبر دی ماں دی لوٹی چادر دا صدقہ انہاں دے باٹھا یا چیزا پاوے او اس علاقے لو منت پیا کرے نا جلاں دھیاں دی شادی کرے بھئی کئی شے دیوے نہ دیوے تیری مرضی آ او اس علاقے لو منت پیا کرے نا دوراں دی جوڑی واجب سمجھی کر پوچھو شاہ جی دور واجب کیوں آکھے نی آ او بزرگ جوان او جڑے دھیاں کو دور دینے آئے دور نہیں بلکہ دھی کو پے کا کفن ملنا ہے جلا دھی دنیا تو ٹر دی پئی ہوے اگر پے کے نہ پہنچے لا کب دے تھا لال کلا چوندو لہے دی آئی پترا کو آ دے ونج بلار چوان وے چا میں کو میلا پے کا کفن پوا میں کو غریبا قسمت حسین بادشاہ دی چھوٹی دی دی شام غریباں دی رات ڈھلن والی آئی کلا چو خون جاری آئی اجے بابا دو لوے نا تے کو سونا کفل پوائیاں اجے جڑی دی رات پوایا نی کمی نہ بے دردی نال سوائے غم امام حسین بادشاہ دی دنیا دی کوئی نہیں او سونا شیر باپ کیتے میں حق بن دے قریباں دے کم ضرور کیوں جلدی جلدی نبیاں دے سردار دا فرمان پورا کرے دے زین و مجالس شرفوں میں ذکر علی ابن ابی طالب اپنی مجلس میں لے کو دین کرو میرے بھرا علی دے ذکر کرنا جناب قصیدہ پہلے میں یاد کیتی ہے قصیدہ پاک دی پاک دئی تہاڈی تے ساری حسین جناب فضا دی عظمت پہلے میں یاد کیتی ہے جڑا بھی چنگی نیت نال ہی دروازے تے آئے وتوے دروازے تے ونجن دی ضرورت ہی نہیں پئی تو تپیا دی ظرف کو شرف بخشائی سی اے جتی فکر فضا تے ہے دید دا رہندی ظرف کو شرف بخشائی سی اے جتی فکر فضا تے ہے دید دا رہندی ٹھیک ہے حیران حیرت دے وچ اج تلک این در تے کھڑی سوب سک لین نہیں مرحبا مرحبا اے جتی مرتبہ مرحبا مرحبا اے جتی مرتبہ کیتی تسلیم گئی شاہی نہ لین دی کیوں نہ منصور نہ لین شاہی کرے سین فضا جو دائی ہے حسنین دی کیوں نہ منصور نہ لین شاہی کرے سین فضا جو دائی ہے حسنین دی در سادات تے آ کے روح الامین در سادات تے آ کے روح الامین نال فضا تے بے شک علا کرتا ہا ود علم حاسی جو حسنین اما دین بس ادب کر کے سر کو جھکا کرتا ہا صلوات پڑھو پاگن چلو ایک روپے اور تواری محبت کو دیکھ موضوع تیرے بچوں کو یاد عید دی لیوار ہے حسنین شریفین اپنی پاک امن دے کول ہیں اما جان لوگاں دے بال فخریلے لباس پاتی رہی کیا سارے کوئی نہیں میری سینڑا دی نام میرے لال تہاڈے لباس درزی کول ہیں جڑا سینڑی گل کیتی آواز قدرت اے جبرائیل جی رب جلیل جلدی کر جنت دی پوشاک چا دروازہ سیدات دیوان دکل باغ کرے جیڑا دروازے تے آوے آنکھ میں جبریل ہاں بلکہ آنکھ آنا خیات الحسنین میں حسنین دا دردیاں تیری انتظار مقام پوشاک چاہ کے دروازے سید آتے ہیں تکل باپ کی تس پہلی دفعہ بھائی جان کوئی جواب نہیں آیا دوجی دفعہ کوئی جواب نہیں آیا جنہ تریجی دفعہ تکل باپ کی تس پاکاں دی پاک دائی تمہاری تے ساری سین جناب فضا دروازے تے ہیں جبریل دیکھ کیا دے فضا تو تے جان نہیں ہے میں خدا دا روح الامین خدا دا مقرب فرشتہ تو ہی دروازے دی بانی ہے میں ترائے دفعہ دکل باپ کیتے تاں تو دروازے تے آئیے جنہ جبریلے گل کیتی ہے سینٹ فریزہ مسکرا کے جبریل دے پاس نے کہا دن ٹھیک ہے جبریل بھیرا میں منے نیا تو مقرب فرشتہ خدا دا مگر میں بھی توقیر اپنی دکھا سک دیا کیا بات تو مقرب فرشتہ خدا دا مگر میں بھی توقیر اپنی دکھا سکنیاں سینڈا دی ڈھیر جلدی ہوئی تا تو والوانیوں نہیں تین جائیں ڈھیر درزی مگا سکدیاں بسم اللہ بی بی آدھیے ڈھیر جلدی ہوئی تا تو والوانیوں نہیں تین جائیں ڈھیر درزی مگا سکدیاں سینڈا دی میں ہتائی تا سیدان دی دائی ہمیں میں ہتائی تا سیدان دی دائی ہمیں تے دے اوتے تا آرڈر چلا سکدیاں بی بی آدھیے میری اختیار پوچھتے ہیں تبئی تئی تے کو سیدان دے در تے کھڑا سکدیاں میں اختیار کرتے ہیں تبئی تئی تے
جناب سلمان آ کے سوال کرے بہن فضا شاہی جو چھوڑ کے آئیے این دروازے تے آ کے بانی یا سدائے پاک دان کتنا کیندے جیڑا جواب دیتے جناب فضا قصیدے دراں کی سنے نا ایک دفعہ واتی زبان کو متر کرو چے آواز نال دیا سلمان میرا اجے بہو گھر سنو اور سنو اے تا نو کر دیا کا پوچھ جائے سلمان یا میں دس دیا تن سہدا دے ایسا نو دے تا نو
بڑی مہربانی ہوں جناب سلمان دے کیا دے بین فیضا من گیا بہت بڑی عزت ملی گل یہ ذہن وچ رکھنی ہے کہ نعت دی قیمت شیر جناب دی جھولیاں تے لینا دیکھنا چاہنا کس انداز نال وصول کر دو گل یہ ذہن وچ رکھنی ہے اس میرے اللہ دا ونڈاون والا علی شاہ نہیں سلمان میرا اجے مو گھر سونے اور سنو حکم کرو مومنی میں میں آزاد تھا یہ علی علی بڑی مہربانی ہے جناب سلمان لے کیا دن بین فضا من گیا بہت بڑی عظمت ملی ہے سین فضا مسکرا کیا دن نہیں سلمان میرا اجے مو گھر سنائی اور سنو اے تا نوکر دیا کیا پوچھ دا ہے سلمان یا میں دس دیا تن سہدا میں انشاءاللہ وہ قصیدہ پہ پڑھتا جڑا کم از کم آج تو 150 سال پہلے دا قصیدہ 12ویں ہادی دی آمد دی کیونکہ مولا دا فرمان ہے مومن کو زیادہ نہیں تو کم از کم نہاری 5 دفعہ میری آمد دی دعا ضرور مانگی بزرگ دوائی مانگ مانگ قبر چھو گئے بس آخری دعا مانگنے جو 12واں لال ولایت تشریف لینا قصیدہ بابا کرم حسین شاہ لئیا بھٹی صاحب دے استاد ہیں بابا کرم انہاں دا قصیدہ انشاءاللہ کوشش کرے سب تساں دعا کرے سو تے میں انشاءاللہ ہوں شاہ صلوات پڑھو پاک ہی تو وقتی زبانہ کو متر کرو چی آواز نہ دیر نہ کر میں نہ سہی ہونے آوانے دنیا رنگ بدلا گئی ہے دیر نہ کر میں نہ سہی ہونے آوانے دنیا رنگ بدلا گئی ہے دیر نہ کر میں نہ سہی ہونے آوانے دنیا رنگ بدلا گئی ہے دیر نہ کر میں نہ سہی ہونے آوانے دنیا ہاتھ بلند کر کے ہائے دری سونا سیاں مہربان
कुर्बानी करे आप वो खदौरे या एदाओ खदौरे मदीद मारी जमाने अंदर ते चैन कोई नहीं करार कोई नहीं मदीद मारी जमाने अंदर ते चैन कोई नहीं करार कोई नहीं है ए दौर ऐसा अजीब आया भले बुरे दा मियार कोई नहीं है बेनमाज़े सटेज मल गए नमाजियां दा वकार कोई नहीं है ते बेअमलिया दा दूर है ते राम मल ने कीते तैयार कोई नहीं तेरे नकार मैला सहे हो रे यावानी नहीं दुए हाथ बुलंद करके हजरे तेरा नकार मैला सहे हो रे यावानी ये चीज़ अब पढ़ने वाले कब्रें समझे मेहरबानी करे आप वो खदौरे एदाओ खदौरे नकाब उल्टे बाजार फिर दिल से पर्दा है पर्दादार कोई नहीं नकाब उल्टे बाजार फिर दिल से पर्दा है पर्दादार कोई नहीं है तरानियां ते किताबात विच कलाम आगदा प्यार कोई नहीं है अजान आते लबाए कोई नहीं है कौम गाफिल बेदार कोई नहीं है और नमाज पढ़ दे या टेक दिल से फिल्म दे कीते बीमार कोई नहीं तेरे नकार मैदा सही हो याली याली देर न कल में ना सही हो रे आवन दुनिया रंग बदला गई है देर न कल में ना सही हो रे आप बुजुर्ग जवानों सैयदा सच्चिया दा मिंबर आग बन दे सच्ची गल जरूर करना ही है ना बाबा सैयदा हाथ बदी करना हाथ बल के अपील करता कि आखरा दा चरा बुलाया ही बुजुर्ग परदेनियो जिया सामान बना के वन जो अली शहन शाह आप तेरी इंतजार ही चाहे करे हाथ बल के अपील करता कि आखरा दा चरा बुलाया ही ते टीवी वी सीआर ते केसा दा अंबा लाया ही पाक मस्जिद तू थाना समझे ते घर दे वी सिनेमा बनाया ही और नबी दा फरमान दाढ़ी रखना तो उल्टा मुछा ते शैंपू लाया ही देर न कर मैं ना सही हो रे आवन दुनिया रंग बदला गई है नहीं नहीं हाथ बुलंद करके हैदरी सवाल कीता जो तेरा घर ते मकान कोई नहीं है मेरे बाद वदा फिर आए ना तक गुफ्ता तक की रुपया नहीं दुनिया शैतान से कह सवाल कीता जो तेरा घर ते मकान कोई नहीं है तेरे शडोले च नमाज रोजा जकात हज ते अजान कोई नहीं है शैतान आका ओ बेवकूफा कल दी कह जा दुकान कोई नहीं है ओ तू मैं ते लानत वदा करे ने ते को अपना ध्यान कोई नहीं है ओ आदे मैं सिर्फ आम आदम ल मुल्कर तही त मैं को शैतान ला दे ला ओ तू रब दा सजदा भी ना करे ना ते को सैयद खान ला दे दे हाथ बुलंद करके हाय दरी शकल जनाने मर्द वजूद दौर ही दौर ना तू चंगा दौर आओ पता नहीं दौर ही छोड़ तक क्या थी शकल जनाने मर्द वजूद गैरत रोंदी नीर लहू शकाल जनाने मर्द वजूद गैरत रोंदी नीर लहू शकाल जनाने मर्द वजूद
چلو کوشش کریں شکل زنانے مرد وجود غیرت روندی نیر شکل زنانے مرد وجود ہاتھ بلند کر کے ہائے نری خراب ہوتا ہے جس دل وچ ہو بنے پنج تن دے اس بندے دا کھانا یا لال تیرا نیرا کرے برباد گیا اتے وسدا گئے چھوٹے بیڑا میں پورا صحیح ونیا کیڑے ٹائم نہ بند پڑے میں تریوی دیاڑے تیرے دل تے میرے رات رون والے امام نے کولے کمینہ مہمان لایا تریوی دیاں دے بعد اجازت دے گا دے مولا اجازت دے میں وطن وینا سید آل زاد رائی کھڑائی اگر سواری دی ضرورت ہوئی ہو دے وہاں اکبر دا بھیرا سجاد مایا جلے امام آکھے اکبر دا بھیرا سجاد مایا اے کمینہ دیکھیا دے مولا میں کو پہچان گئے جلے کمینہ آکھے مولا میں کو پہچان گئے امام دے رت ودیے ظالم دے پاس دیکھے یادے پیدا لیلا کارو برباد گیا اتے وسدا گھر لیلا دا میں زخمی جگا ہاتھ رکھ کے وہ پانچ کے تیشہ شاہو میں دے رہا رب سمجھے جی رو میں رہتا ہوں سوچ کے آیا ہے ہڑ بول گیا ہو سیت سجاد کو کتا کتا اول بھیرا سیادہ نے کمینہ بھیرا والے قاتل لوگ سگدے اب بزرگو جوانو ایک کمینہ دے کیا دے مولا میں کو پہچان گئے وقت میری اتنی خدمت کیوں کی تھی وے امام نے رات ودیے ظالم نے پاس دے کیا دے تو قاتل ہے میری اکبر دا میں نے سب سینے تیات مار کیا کھائے گھنے تو کیا دل ہے مل رکھ بردہ مل سبار کھنے اجمال مہمان جو ہے تک کیا آیا کھاتا ہے وال کھلائے میری امیڑے میرے پرے دادار روان نوکرہ کھڑ بے روڑے نوکرہ دیا لے پردوں نہیں لگ دفا کا امام رو کیا دے تو کاتل ہے مل رکھ بردہ سبار کہاں
ہکڑو اعلان ہے سات اٹھ نو ذل حج اللہ صدیقان میرا غازی خان میں نے سیدا ہو سی جن وچ ڈھیر سارے ذات کے نفر میں سن 12 ذل حج علم پاک تے مجلس سیدا ہو سی ملک دے نام مرزا کریم خطاب فرمائے سن 21 اگست کو راقوائی مجلس سیدا ہو سی قبلہ سید اقبال خان شاہ بجاڑ قاضی وسیم عباس صاحب ملتان سجاد حسین شماری محمد عالم بھٹی صاحب خطاب فرمائے سن اے بانیان دی طرف بار بار اعلان کرنے کھڑے ہیں کہ جڑے مسافر رہن چاہن رہائش دی جا بھی ہے لنگر دا انتظام ہی ہے وہ رہ سکدے ہیں سویرے ٹھیک 8:30 بجے مجلس ادا شروع تھی ویسی تے سواریاں پوچھے سن بھی صحیح تے انے سن سارے صلوات پڑھو حسین دی ذات میں کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ایک بار علی دا نا چاہندے لکھ بار کلیجہ ٹھر ویندے ایک بار علی دا نا چاہندے لکھ بار کلیجہ ٹھر ویندے آ تن وچ طاقت ویندی ہے حبدار کلیجہ ٹھر ویندے ایندی اسم دی تختی ہاں تے لا منہ تار کلیجہ ٹھر ویندے وے کہیں دے نال مدد دا لاؤس دا لا لب اردن نا کو گھن دکھلا ایندے نا تے جنت مل دی ہے اندے نا تے ٹکر پن دکھلا نعرہ حیدری اور تو نے سامنے انتہائی واجب الاحترام سید الذاکرین قاری القصر